ساݙے طرفوں سارے کوں آئی لو you تھی۔ یہ جو ستاروں سے آگے جہاں ہوتے ہیں، ہمیں یقین ہے وہ تیرے نشاں ہوتے ہیں۔ السلام علیکم ویورز، کیا حال ہے؟ امید تساں سارے خیر تے ہو۔ میں سلیم اور تساں ݙیہدے یوٹیوب چینل زندگی ولاگ 32۔ تے سویرے پہلے پہلے ݙیکھو تساں سویرے دا خوبصورت منظر، اے ݙیکھو خوبصورت سرم دی کاشت اور اے نالے کبوتریں دا گھوگھا گھڑے دا اور موسم جیڑھا ہے دھپ، دھپ نکتی پئی ہے اور ایں ٹائم اساں سویرے سویرے تھوڑی جی واک کریندے پیوں۔ پیدل ٹردے پیوں، سارا رستہ کچا ہے، پیدل ٹردے پیوں۔ ہاں ویورز، بزرگیں دا آکھݨ ہے کہ ہر مسافر اپݨی منزل تک پہنچ ویندے، اگر او اپݨے رستے دے اتے حوصلے تے صبر نال چلے تاں او اپݨی منزل تک پہنچ۔ دوستو، اڄ دی ویڈیو دے وچ اساں ڳالھ کریسوں زندگی دے منزل تے سفر دے بارے دے وچ۔ زندگی ہک سفر ہے جیڑھا حوصلے تے صبر نال طے تھیندے۔ ہر انسان دی زندگی دے وچ نا ہک منزل ضرور ہوندی ہے تے ہوں منزل دے اتے پڄݨ دے واسطے انسان کوں حوصلہ تے دعا اے سب کجھ ضروری ہے۔ دوستو، تساں کݙیں سوچے کہ جیں ویلے پرندہ آسمان تے اݙدا پیا ہوندے نا، تے اوندی رستے دے وچ کتنا مشکل طوفان آندے ہن، لیکن او کݙیں رکدا نہیں۔ او اپݨے ساری ہنے طوفانیں کوں پار کر تے اپݨی منزل تک پڄدے۔ اساں ول وی انسان ہیں، ساݙی طاقت ہنے پرندے کنوں کئی گنا زیادہ ہے۔ ساݙی زندگی وچ کئی مشکل آندن، کئی طوفان آندن، لیکن ساکوں صبر نال جیوݨا چاہیدا ہے۔ ایہو جیہے رستے وی ہوندن جیڑھے انسان کوں تھکا ݙیندن، پر اے مشکل رستے انسان دی زندگی کوں ٻہوں ہی خاص بݨا ݙیندن۔ جے زندگی وچ کݙیں ہار محسوس تھیوے تاں اپݨے مقصد کوں یاد کرو۔ ہر ݙینہہ اللہ تعالیٰ دی طرفوں ہک نواں موقع ہوندے اپݨی منزل کوں حاصل کرݨ دا۔ دوستو، میں اے سمجھداں کہ او ایہو جیہاں سوہݨا ݙینہہ ہوندے جیں ویلے انسان اپݨی منزل تک پڄ ویندے تے اوکوں جیں ویلے حاصل کریندے۔ دوستو، تہاݙی زندگی دا سب توں وݙا ارمان کیا ہے؟ کمنٹ دے وچ ضرور ݙسیسو۔ اپݨے سفر دے بارے وی شیئر کریسو۔ انشاءاللہ ہݨ اڳلی ویڈیو وچ ہک نواں موضوع گھن تے آسوں۔ او تک اللہ حافظ اور ساݙے طرفوں سارے۔